صلي الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم يا وجيها ديني والكرامي وحليف العلم والحكم نبي النبي والليل
چہرے سے تیرے اور شب کی رونق زلفوں سے اللہ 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 کنز الکوم مولا نعم ہادی الامم شریعتی نعمت کا خزینہ ہے مولا گنجینہ رحمت ہے آقا ہادی ہے تمام امت کے اور راہنما شریعت کے اللہ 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 ساعتی شجر نطق الحجر شق القمر بإشارته انگلی کے اشارے پیڑ چہرے